يمساتن أشتك كامران الشباب أوقاتن الله تعالى سأسان قرب الله ولان بعد أوقاتن فريشتن آسان فريشتكو أتسن خاص كرمونات ملك الموت يشو بس موتك فريشت شو أشتك تمشت بعد أوقاتن الله تعالى بجين قرآن فاس كران بيان يرش بلن كاراجيز غزران پنن پلو ستان پنس بتس لایان بڑ بڑ آسان کیٹ کران پنن مس کڑان یمو چیزو نش کور منع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابراہیم رضی اللہ عنہ یم ساتن یہ تولد چھ سپدان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سن ناو تھوان پنس تمن احادیث مبارک آمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یس اس پن جد امجد سہ گو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تم سنس ناوس پہ تھو پنس فرزن سن ناو میں نے بیٹھو یم ساتن یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس خوشمن شاسان اور اشرتی خوش اندر انتقال کران اور یم ساتن عرض کر صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین کہ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا تازن چشمان مبارک کم تھی گئی از نام مکینس پنن فرزن انتقال کرت میں نے بیٹھو وجود احادیث مبارک اندر کم الفاظ فرمائے تہنت مین سردار جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ات حدیث مبارک اندر فرمو ان العین تدمع اے من صاحب بے شک اس مین چشمان مبارک چ یم گئی وکین اس نم یم منظور اور شجاری حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم والقلب يحزن اور دل مبارک سبدا غمگین کیس کے لخت جگرن کر انتقال حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ولا نقول الا ما يرضى ربنا لیکن میں نے بیٹھ کے اہم کہا اس میں تہ دے پانس شوانی ایک طرف سے شوشان لخت جگرن کر انتقال دیم سائیڈ سے شوشان چشمان مبارک کے نم دل مبارک و غمگین حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم لیکن صرف یہ قرب پنجن صحابان بیان وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا اے میں نے صحابو یہ تو دانو کلام کرنو تعلق شو یعنی کس کلام کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو إِلَّا مَا نَقُولُ يَرْضَى رَبُّنَا اسمانو سوئی کلام یم سات رج گس حضرت رب العالمین یم سات اشت کامران اشباد اوقاتن اللہ تعالی سرسان گر بلا ولان بعد اوقاتن فرشت ناسان فرشت گو اتس خاص کر مراد ملک الموت شو اس موت فرشت شو اشت تمشت بعد اوقاتن اللہ تعالی بچائن گناہ انفاس کران بیان یہ اس پرن کا عزیز گزران پنن پلو ستان پنس بچس لایان بڑ بڑ آسان کیٹ کران پنن مس کڑان یمو چیزو نش کور منع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و انا بے شک بفراقی کا یا ابراہیم المحزنون اے ابراہیم بے شک چین جدائی مز گو گمگیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو یمین اٹھو یسی حدیث مبارک کرنو بیان احمد شوائر مسائل گسان بیان اخ مسئل شوی بیان گسان یس میں بگینس خود بس اندر ایت پر بار عرض کران کہ گمش حالت تی اگر اس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم زندگی مبارک سندر ایمان کہ مرش سوی کلام فرماوان یت کلام سراج و ساسان حضرت رب العالمین کہ مرش گمس اندر تی سوی کلام فرماوان یکس یس حقس پر مبنی و ساسان میں نے وزیر تاکھو دوئی مسئلہ ترم فکری یم ساتن ایسی کہا گزران ایسی انتقال آس کران پس آسو نو کھرا بھی شریعت کرم کران کین انسان اس سے اوشیوں اس فطر کی آخ عمل انسان سے اگر اوشی
تمشون منه كران شريكين إنسان سعر دل قش غمجين تمشون منه كران كين مين وزير رداتو